اوں سوہݨ میں پہچاݨ کیتی انہاں بندیاں دی، سواݨیاں دی، اوکوں معلوم تھیا بھئی ہک تاں ہے بادشاہ دی دھی، تے ہک سوداگر دی، تے ہک ہے بھئی دی دائے دی دھی۔ او آہدے چڑھ ٻیٹھیاں، او آہدے جݙاں اتے ٻہہ ڳیاں، بادشاہ زادی پڑھی ہوئی آئی۔ جیا۔ او کلام دا پڑھ تے کلام دا ݙتا درخت کوں پھوکا۔ اوں آکھیا، ڄل میاں ککرا، جیڑھے وطناں تے وینے ساکوں اتھائیں پچا۔ جیا۔ ککر پر کیتا پرواز، اݙدا تے چلا ڳیا۔ ہک سمندر کراس تھی ڳیا، ول ݙوجھا آ ڳیا، ول تریجھا آ ڳیا، حتیٰ کہ او ست سمندر پاس کیتے۔ جیا۔ ککر ونڄ تے پار ہک دیہاں دا ملک ہے، اوندے ونڄ تے ککر کھڑ ڳیا۔ جیا۔ جیلے ککر کھڑ ڳیا، ویڑھے دے وچ چٹا کھلا ویڑھا ہئی۔ جیا۔ اتھ کر ککر کھڑ ڳیا، سواݨیاں لہہ تے تلے ڳیاں پیاں۔ اپݨے مکان ہن، اوڑھائیں ونڄ اپݨے مکان ونڄ تے ٻہہ ڳیاں۔ جیا۔ اوں دیہہ تے بندہ رکھا ہویا ہئی، پہلا آ ڳیا، اوندے ترکا مارا ہوئی ککر دے تلے۔ ݙوجھا آ ڳیا، اوں کیا کیتا جو ٻوکھر ٻوہاری ݙتی، تریجھا قالین، دریاں، کرسیاں، میزاں، ہر شے وچھیج ڳئی۔ جیا۔ تے کھاݨا لڳ ڳیا۔ میزاں شیزاں سارا کوئی آ ڳیا، کھاݨے ست آ ڳئے۔ اتھوں تاں کیا چال چلاندا ہے، جیڑھے انہاں دے تھاں ہن، جڳ، گلاس، پلیٹاں، او سونے دیاں ہن۔ جیا۔ ہݨ او جیڑھا ڄٹ ککر دے اتے چڑھا ودا ہئی، او اتے تھی تے ٻیٹھا ہئی، ݙیہدا ٻیٹھا ہئی آرام کر تے، کیا تھیندا پئے۔ جیا۔ روٹیاں لڳ ڳیاں، روٹیاں کھاوݨ پیوݨ پئے ڳئے، او بندہ اتے حیران تھی تے ٻیٹھا۔ اخیر روٹیاں کھا پی تے انہاں تک جیڑھا بادشاہ ہئی، او بادشاہ دی دھی گھن تے پیا ڳیا۔ جیا۔ تے ٻئے جیویں جیویں ہن، او گھندے تے آپ تے کمرے وڑ ڳئے۔ اتھ کر سم ڳئے او۔ جیا۔ 3 the time I, ول اتھوں نکتیاں او مایاں۔ جیا۔ تے آ تے ککر تے چڑھ تے ٻیٹھیاں۔ اچھا، او اݙے ڳیاں۔ کھڑ ڳالھ وچ رات پلاندی تھوڑی جئی۔ او اݙے ڳیاں، جیڑھے تھاں ہن، تھاں انہاں چا تے انہاں درختاں دے نال کٹھے کر تے رکھ ݙتے۔ ڄٹ آکھیا، یار ڳالھ وے، پلیٹاں سونے دیاں معلوم تھیندین، ہووے تاں ہک ݙو پلیٹاں نے اتھوں چا گھناں۔ او ہݨ اندر مصروف، او اتوں ڄٹ لاندا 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 تلے جیلے منڈھ اچ آ ڳیا، او پٹکے دے وچ چا ٻدھیاں پنج ست پلیٹاں تے چا تے اتے چلا ڳیا۔ جیا۔ اتے ونڄ تے او ٻہہ ڳیا۔ 3 دا ٹائم تھیا تے او آ ڳیاں مایاں تریہے۔ ککر کوں آکھونے، چل میاں ککرا، ساݙے اپݨے گھر ڄل۔ ککر اتھوں کیتا پرواز، گھر آ ڳیا۔ جیا۔ جیلے گھر آ ڳیا، لہہ تے او سواݨے آپ تے گھر وڑ ڳیاں۔ تے او اپݨا گھر ول آیا۔ اوندی گھر والی پچھیا، بھلا تھیوے تے ساری رات؟ او آکھیا، بس حساب نہیں مکݨا چاہندا، اڄ تھوڑا جیہا رہ ڳیا، آندی رات ہی رولا ہے۔ جیا۔ تے گھر والی کوں نہ ݙسو، آپ ہک پلیٹ چا چاتس تے ونڄ تے پہنچ ڳیا سنارے کول۔ او شہر دے وچ جیڑھا وݙا صراف ہے سنارا۔ اوں کوں آکھیا، بابا، اتنی رقم دی ہے، 20 لکھ دی یا 50 لکھ دی۔ جیا۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں، میکوں ݙیو مزید، فی الحال میں تیکوں کل ݙسیساں۔ جیا۔ ٻئی ݙینہوار روٹی کوں ٹکر پکا تے ویلے نال اشار ہلدی کوں ونڄ تے ککر تے چڑھ ٻیٹھا، ٻوری اے گھروں سنبھل تے ڳیا۔ جیا۔ ٻوری جو سنبھل تے ڳیا، ونڄ تے اتھ کر ککر تے ٻیٹھا اتے، او آ ڳیاں مایاں، ول انہاں کلام دا پھوکا مار تے درخت کوں اݙا تے ڳیاں پیاں۔ جیلے اتھ ونڄ لتھیاں، انہاں دا او انتظام آئی، ٻوکھر، ترکا، دریاں، کرسیاں، میزاں، ہر شے آ ڳئی، وچھ ڳئی، کھاݨا لڳ ڳیا۔ او سارے آ ڳئے جیڑھے بندے کھانے ہن۔ انہاں کھا پی تے انہاں دا تھاں ڈھوہݨ والا جیڑھا ہے، او تھاں اتھاں ڈھوہݨ پئے ڳیا، او سواݨیاں اندر، جیویں جیویں انہاں دی جاہ ہئی، تاݙا ول ڳیا آپ تے بنے۔ جیا۔ ہݨ او اتوں ہلو لتھا، رسا ٻدھ تے لڑے دے اتے، ٻوری کوں آ تے بھروس، جڳ، گلاس، سونے دیاں پلیٹاں، اوں جیلے ٻیڑ دے تلے رکھ تے اتے چڑھ ڳیا، ونڄ تے او رسے کوں پکڑ تے انہاں کوں اتے چھک تے لڑے دے اتے ٻدھ تے کھڑا ݙتوس۔ جیا۔ ایویں ول او 3 the time تھیا، او سواݨیاں آ ڳیاں، انہاں آپ تے او کلام پڑھی تے ککر کوں آکھونے، اٹھی میاں ڄل، حکم اللہ دے نال اپݨے وطناں دے۔ جیا۔ ککر اݙا اتھائیں آ ڳیا، اتھوں لانیاں آپ تے شہر وڑ ڳیاں تے ڄٹ آپ تے ٻوری چا تے اندر گھر وڑ ڳیا۔ جیا۔ او جیڑھا لکڑی چݨݨ ویندا ہئی، بادشاہ دے لکڑی چݨݨ نہ ڳیا اوں ݙینہوار۔ میں کہا، بھائی کوں کیا لوڑ ہے، کل میں ہک پلیٹ چا ڳیا، او 50 لکھ دی اڳلے آکھی ہے۔ تے میں تاں ہݨ کئی ارباں کھرباں دی مݙی چا آیا اتھوں۔ او نہ ڳیا، او پڄ ڳیا شہر ونڄ تے پلیٹ ہک ونڄ ویچوس۔ انہاں آکھیا بھئی اے 50 لکھ دی کاکا۔ جیا۔ او اتھوں پیسے گھن تے، سلھاں آلے کوئی ݙتی آیا، کوئی سامان آلے کوئی، کاکا سامان گھن آؤ تے میݙا جا مکان بݨاؤ۔ جیا۔ ہݨ او سارا کجھ چا چو تے سیمنٹ، بجری، مسالے، ہر شے، مستری گھن آئے، مزدور گھن آئے۔ جا کوں ہتھ لوا ݙتا تے جا بݨݨ چالو تھی ڳئی۔ جیا۔ بادشاہ دے گھر روٹی نہ پکی، لکڑی جو کائنا ہن۔ اوں وزیر کوں سݙا، اوں آکھیا، وزیر، اوں آکھیا، جی جناب، اوں آکھیا، ڳالھ ایویں جو ونڄ تے اوں ڄٹ غریب کوں سݙ آ جو اڄ کیوں نہیں آیا لکڑی ڈھووݨ۔ جیا۔ ونڄے کیا ونڄے تاں اوندے تاں نرے مستری لڳے کھڑے ہن تے مزدور تے آپ ٻیٹھے تے کرسی وچھا تے۔ جیا۔ تے مزدور اوندے کماندے پئے۔ وزیر آ ڳیا، آکھیا، السلام علیکم، آکھیا، وعلیکم السلام، آکھیا، یار بادشاہ ساݙا تیݙی تانگھ اچ ہئی۔ ݙاڈھی انتظار کیتی سے، لکڑی چوݨ تے اجھو آیا، اجھو آیا، توں تاں میاں آیا نہ۔ او کاکا، ہݨ تئیں میں تھوڑی مزدوری کائنی کیتی۔ بادشاہ صاحب کوں ونڄ آکھو، میں ہݨ مزدوری نی کریندا۔ جیا۔ چلو، وزیر پچھاں ٹر پیا، ونڄ تے بادشاہ کوں آکھیا، بادشاہ آکھیا، اوندی اے کیا جرات ہے جو کیوں نہ آوے؟ جیا۔ تے وزیر اوکوں ونڄ آکھیا سی، بادشاہ صاحب، کوئی تہاݙا خزانہ لٹ ڳئے، جا وݙی بݨدی پئی ہے عالیشان دی، جیندے پنج مستری ہن، 10، 15 مزدور چلدے پئے ہن، کھاݨا پکدا پیا، او کرسیاں میزاں وچھا تے آپ کم ٻیٹھا کرویندے۔ جیا۔ اتھوں بادشاہ ٹر پیا کٻڑیج تے۔ اتھ آ ڳیا، اوں آکھیا، میاں توں اڄ لکڑی چݨݨ کیوں نہ آیا؟ اوں آکھیا، جناب، ݙاڈھی مزدوری کیتی میں، ساری عمراں تھی ڳئی ہے، تے ہݨ مزدوری دی میں بس کیتی ہے، جیڑھا کوئی میں کٹھا کیتی ودا میں، انہاں دی جا شا بݨوا تے تھئی بس ہݨ۔ اللہ کریسی کھاندے رہسوں ساری عمر، اساں کوں نی مکدی۔ جیا۔ بادشاہ 2 منٹ میں سوچا، وزیر کنوں صلاح پچھس بھئی کیویں ڳالھ؟ اوں آکھیا، بادشاہ صاحب، اے اپݨا خزانہ بھن گھدے۔ نہ تاں ایندے کول پیسے کݙوں آئے؟ ڳالھ وچ اے چوادی آ ڳئی۔ اخیر اوں آکھیا بھئی ڳالھ ایویں، تساں میں ایں کم کرو، رات تساں میݙے کول روٹی کھا پی تے آ ونڄاہے مغرب کوں۔ جیا۔ تے میں تہاکوں ݙسیساں میکوں پیسے کتھوں آئن تے کݙوں نی آئے۔ جیا۔ تساں سیالی گھر ونڄو۔ چلو او ٹر پئے۔ اپݨے گھر پہنچ ڳئے، ݙینہہ دا کم شم جیویں اپݨے کیتونے۔ شام کوں ݙے رتھے کوں روٹی کھا پی تے آ ڳئے، آ بھئی ساکوں کاکا ݙس۔ جیا۔ او نہ گھن ڳیا، ہوں ککر دے تلے، اوں آکھیا سئیں ڳالھ ایویں، تہاݙا زیگرا کم کرے تاں ایں ککر دے اتے ٻہو چڑھ۔ جیا۔ جیلے سجھ کوں لہسو اتھائیں آ تے میں کنوں سارا کجھ پچھاہے تے میں تہاکوں ݙسیساں۔ جیا۔ ہݨ او بادشاہ، وزیر تے دایا، او اتے درخت تے چڑھ ڳئے، ککر دے ونڄ تے ٻہہ ڳئے۔ جیا۔ ایویں 9، 10 the time تھیا تے او مائیاں تریہے آ ڳیاں۔ بادشاہ دی دھی تے او وزیر دی دھی تے دائے دی دھی۔ جیا۔ او پہلے او چڑھ ڳیاں، تریجھی او چڑھی بادشاہ دی دھی، او جھکی ٻاہر رہی، او تھوڑی تھوڑی اتے تھی کھڑیاں۔ جیا۔ انہاں تے کلام پڑھی بادشاہ زادی، او آکھیا، ڄل میاں ککر اساں جیجا وطن ساکوں پچے نو اتھے پچا۔ ہݨ او ککر اݙ پیا، بادشاہ تے او دایا تے وزیر تے سارے پریشان، چپ کر تے ݙیہدے ڳئے بھئی یار او درخت ویندا کینے۔ جیا۔ جیلے اتھ کر پڄ ڳیا، درخت ونڄ تے کھڑ ڳیا۔ تلے ٻوکر ٻوہاری تھیوݨ پئے ڳئی۔ کرسیاں میزاں آ ڳیاں، روٹی لڳ ڳئی، بندے کھاوݨ ٻہہ ڳئے، کھا پی تے سواݨیاں رلے گھندے تے او اندر وڑ ڳئے آپ تے۔ جیڑھا انہاں دا کم کار والا ہئی تھاں کٹھے کرݨ والا، جیا۔ او ݙیہدے ٻیٹھے ہن بھئی تھاں، یار اے تاں تھاں سونے دے ہن۔ اوں تھاں چا تھاں والے کٹھے کیتے، او ککر دے منہ نال چا رکھے۔ جیا۔ تے او آپ تاں ڳیا انہائیں۔ اندر مجرا یا تماشا یا جو کجھ تھیندا ہئی نا، او ݙٹھا سݨا۔ 3 the time تھیا تے مائیاں تریہے پچھاں ہٹ آیاں۔ جیا۔ تے ککر تے چڑھ ڳیاں۔ ککر کوں کھونے اݙ میاں ککر آ حکم اللہ دے نال، اپݨے وطناں تے پچا۔ جیا۔ بادشاہ، وزیر تے دایا او ٻیٹھے ہن۔ آپت دے اشارہ مشارہ کریندے ٻیٹھے ہن ہک ٻئے کوں۔ بھئی ݙیکھو یارو، اے کیا تھی ڳیا؟ اپݨے ہتھیاں تاں کم خراب کیتی ودی ہن۔ جیا۔ ول وی برداشت کر بندے تے سارا کجھ سر جام ڳالھ چڑھیا۔ راہ چ اڄݨ ہن، ہک ݙو سمندر راہنے ہن کراس کرنے تے بادشاہ آکھا، ہتھ توبہ۔ ایہا ڳالھ جو کیتونے ککر ڈھٹھا تے سمندر اچ غرق تھی ڳیا۔ او بندے پنجے چھیے تے سواݨیاں ہی ختم۔ فجر کوں تاں ول او پچھاں کوئی نہ ہئی نا پچھݨ گچھݨ والا۔ جیا۔ آکھا کہاڑی ڳئی جھر تے میں ول آیم گھر۔